سامنے تکو ہاں جناب اسلام گڑھ سائیڈ۔ اج تساں کی دوواں سائیڈاں نی اپڈیٹ میں دئی رہیا واں سیم ٹائم وچ۔ ٹاپ اپر تکن لگے سو بندہ کھلتے ہوئے سریا دین لگے ہے، اور بیس وچ جیہڑا نا او باٹم نا سریا جیہڑا او بنن لگے ہوئے نے، اور سائیڈ وال اپر وی جناب بندے کم کرن لگے نے اس لے۔ میرپور سائیڈ نی اپڈیٹ جیہڑی ہے او تساں تکنے ہی ہو، لیکن اس نے تساں کی اسلام گڑھ سائیڈ نی وی سیم ٹائم وچ جناب اپڈیٹ لبھی رہی ہے۔ 10:43۔ پھر پہلے سٹیپ وچ وی ویلڈنگ ہونی ہے۔ اس سائیڈ اپر وی تساں کی پتہ نا، جیہڑے ہول رکھنے نے، جیہڑے گینٹری فکس کرنے واسطے یوز ہونے نے، اور پانیاں واسطے جناب جیہڑے ہول رکھنے نے۔ باقی اس جگہ پر وی تکن لگے سو، اے جیہڑے گینٹری نے اندر نا فکس نشان کیتے ہوئے نے۔ یا تکنے پیو، اس جگہ پر ٹیپ لگی ہے، اس جگہ پر ٹیپ لگی ہے، اس جگہ پر ٹیپ لگی ہے۔ اے سامنے تکو، اس جگہ پر وی سارے نشان ہیں۔ یا تکو۔ اے دیکھو جناب، ہن پردی جیہڑی ہے نا، اسی فکس کرنا شروع کر دتا ہوا ہے۔ اور پہلا جناب، جیہڑا اس طرح سانچہ ہوا نا، او لایا ہوا ہے۔ اور اگے پوری لائن جیہڑی ہے نا پردی نی اینڈ تک، اتھا تک لگسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج جناب 15 فروری 2026 اور دن اتوار نا، اور اے ماڑا سیکنڈ ولاگ ہے، بالکل جناب سپیشل ولاگ، اور اس کی تساں تکسو انشاءاللہ منڈے لے دن، کیونکہ اج میں ولاگ سٹارٹ کری رہیا اور کل انشاءاللہ تساں کی 12ویں سیگمنٹ نی کنکریٹ پروسیس جیہڑا ہے نا، او وی اس ولاگ نے اندر دساں، اور 12واں سیگمنٹ انشاءاللہ کل مکمل ہوئی جاسی۔ اور جس طرح کہ تساں کی لاسٹ ولاگ ہی دسیا سی، باٹم نی کمپلیٹ ڈیٹیل اور کنکریٹ پروسیس وی۔ اور اچھو ہن جلنے آں تساں کی لئی کے جناب گینٹری پر، اور جناب تساں کی دسنے آں کہ اس لے جیہڑا 12واں سیگمنٹ ہے، اس نے ٹاپ اپر سریے نا کم کتھے تک پہنچیا ہوا ہے۔ انشاءاللہ راتی جتنا کم ہوسی نا، او وی تساں کی دساں، پھر انشاءاللہ مارننگ وچ اس نا فائنل ویو وی دساں، اور پھر جناب کنکریٹ پروسیس وی تساں تکسو۔ تے تساں سارے نے پیار محبت نا، تساں نی سپورٹ نا میں شکریہ ادا کرنا۔ تساں اتنا انٹرسٹ لینے ہو، اتنے اچھے اچھے کمنٹ کرنے ہو۔ اے تے مصروفیت جیہڑی ہے نا، بہت زیادہ ہونی ہے، اس وجہ تو جیہڑا نا فرداً فرداً رپلائی نہ کری سکنا، لیکن پھر وی ماڑی کوشش ہونی ہے جس طرح ٹائم لبھا ہے نا، میں تساں نے لازمی میسج نے جیہڑے نا ون بائی ون رپلائی ضرور کرنا ہونا۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو، تساں نی طرف حوصلہ افزائی ہونی ہے۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی ویورز، ویلکم اگین۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر۔ اور اس سائیڈ پر تکن لگے سو کہ سریے نا جناب کم کنٹینیو ہے اور لئی کے جائی رہے نے اسی بالکل اینڈ پر۔ اور اے تساں کی پتہ نا کیہڑی شیپ نے سریے، کیہڑی جگہ لگنی ہے شیپ۔ بالکل جناب جیہڑی پردی ہے نا، اے ساری پردی جناب لئی کے جائی رہے نے۔ اے تکنے پیو، اے سارا ڈیزائن پردی نا ہے۔ اچھو جلنے آں اینڈ پر اور تساں کی دسنے آں کہ سریے نا کم جیہڑا او کتھے تک پہنچیا ٹاپ والا۔ پمپ کی واش کیتا نے نا، کنکریٹ کری گئے، اجے تک پانی جیڑا نا خشک کونی ہویا۔ انشاءاللہ کل فیر کنکریٹ ہوسی، لیکن دیکھو بالکل جناب نیٹ کلین کری کے جانے نی سی۔ کیا آخنے؟ ٹاپ نے سریے وی آئی گئے۔ تکو جی، کل کی جا ویو سی اور اج نا ویو تکو۔ اے اپنا ٹائم دے نال گڈیاں پئیاں نے۔ جی جناب، تے ہن گل کرنے آں تساں نال میرپور سائیڈ نی ٹاپ نی، اور جس طرح کہ تساں کی پتہ نا کہ ہن مڈل وچوں وی 10ویں سیگمنٹ تو بعد کیبلاں پانیاں سٹارٹ کیتیاں سن، اور جیڑا چھت ہے نا، اس نی تھوڑی جی لک جیڑی ہے نا، او چینج کیتی سی۔ پہلے اے جیڑا تھوڑا جیا ڈونگا نا اس جگہ اپروں، اے پہلے کونی سی، پہلے بالکل ایسا سٹریٹ ہونا سی، اور بالکل ایسا برابر جیڑے نا اس نیاں سارے پائپ لگنے سن۔ لیکن ہن اس نے اس سائیڈ اپر وی اور اس سائیڈ اپر وی جناب پائپ جیڑا نا او بند ہونے ہیں، لیکن دو جیڑے نا او مڈل وچوں وی بند ہونے ہیں، جنہاں نی سٹریسنگ تساں کی دسی سی نا اس دفعہ کہ ڈبل مشین لائی گیا۔ اس سائیڈ اپر وی مشین لگی سی اور اس سائیڈ اپر وی 40 میٹر نے جدوں سٹارٹ ہونا، دوواں سائیڈاں اپر لائی کے نا سٹریسنگ مشین تے انہاں کیبلاں نی سٹریسنگ کیتی سی۔ اور اس ویلے جیڑا سریے نا کم سٹارٹ ہے نا، اے جناب، جس طرح کہ تساں کی پتہ نا، جیڑی سائیڈ وال ہے نا، اس نے نال کنیکٹ کری کے تے دوواں سائیڈاں پر کم کرن لگے ہوئے ہن۔ اور اس تو بعد جناب اس نا کمپلیٹ جیڑا نا، اے مڈل والا جیڑا ایریا ہے، اس نے وچ وی جناب کمپلیٹ ہوسی سریا۔ فی الحال جیڑا تساں تکن لگے نا، بیس جیڑی ہے، جیڑا مڈل ہے نا، او بالکل خالی ہے، اور جیڑا فٹ پاتھ ایریا ہے نا، او وی بالکل خالی ہے، اس سائیڈ اپر وی اور اس سائیڈ اپر وی۔ اے تک۔ ہوا تکی سکنے تساں کہ ہلکی پھلکی جیڑی ہے نا چلی رہی ہے، اور کلا نی نسبت اج ٹھنڈ ہے وے۔ کل راتی 12 بجے صحیح ٹھنڈ سٹارٹ ہوئی سی، لیکن اج جلدی سٹارٹ ہوئی گئی ہے۔ اور ٹائم جیڑا نا اس لے تقریباً راتیں نے 9 بجی گئے۔ اور تکنے آں کہ کتنا ٹائم اج راتی، تقریباً 12 تو ویسے نارملی ہوئی جانے۔ جی جناب، سامنے تساں ویو تکن لگے ہو اسلام گڑھ سائیڈ، اور انشاءاللہ اک دو سیگمنٹ ہور ہوئی گئے نا، تے فیر تے اتھوں اساں کھلی کے نا صحیح مکمل اپڈیٹ بنائی لے کرساں اسلام گڑھ سائیڈ نی وی۔ کیا خیال ہے؟ اور اسلام گڑھ سائیڈ اپر جناب اج گینٹری جیڑا نا، او 12ویں سیگمنٹ چ آئی گئی ہے، اور اس ویلے جناب او کم ادھر ہونا پیا جیڑا کل اس سائیڈ ہوئی رہیا سی۔ بالکل جناب باٹم جیڑا نا اس کی تیار کرن لگے ہوئے ہن، ٹھیک ہے۔ اے سامنے تساں تکن لگے ہو، سریا ڈھالن لگے ہوئے ہن۔ کل میرپور سائیڈ اپر 12ویں سیگمنٹ نی باٹم تیار ہو رہی سی، اور اج اسلام گڑھ سائیڈ اپر جیڑا نا او 12ویں سیگمنٹ نی باٹم جیڑی ہے تیار ہوئی رہی ہے، اور انشاءاللہ کل اسلام گڑھ سائیڈ اپر باٹم نی کنکریٹ ہوسی، اور میرپور سائیڈ اپر انشاءاللہ 12واں سیگمنٹ مکمل ہوئی جاسی۔ سائیڈ وال نی اور ٹاپ نی کنکریٹ جیڑی ہے نا انشاءاللہ سیم ٹائم وچ ہوسی۔ کیسی لگی ہے جناب تساں کی؟ اسلام گڑھ سائیڈ نی وی اپڈیٹ تساں کی دئی چھوڑی ہے، میرپور آلی سائیڈ اپر کھلی کے۔ اور آہستہ آہستہ اے فاصلے جیڑے نا، آہستہ آہستہ اے فاصلے جیڑے نا، او کم ہونے جاسن انشاءاللہ۔ اور بہت جلد اے فاصلے بالکل ہی ختم ہوئی جاسن انشاءاللہ۔ اوئے مکا لو، تسی مکا لو، تہاڈے سر تے چڑھ گئے نے، تساں گڈیاں نہیں مکائیاں اجے۔ جی ویورز، تکن لگے ہوسو کہ دوواں سائیڈاں پر 12واں سیگمنٹ جڑے نے او کنٹینیو ہن، میرپور سائیڈ پر وی اور اسلام گڑھ سائیڈ پر وی۔ اور اسلام گڑھ سائیڈ پر باٹم ہوئی رہی ہے اور میرپور سائیڈ پر ٹاپ نا کم جناب کنٹینیو ہے۔ اور انشاءاللہ کل میرپور سائیڈ پر کنکریٹ جس طرح ہوئی جاسی ٹاپ نی، تے اس تو بعد 12 سیگمنٹ جڑے نا انشاءاللہ مکمل ہوئی جاسن۔ ہلے تکن لگے ہو ون بائی ون جڑا نا مڈل وچ وی ہن سریے لگن لگے ہوئے۔ فرسٹ جڑا سٹیپ ہے اور اسے طرح اس تو اوپر پھر نیکسٹ سٹیپ ہوسی، اسے طرح آہستہ آہستہ جناب اے سارا فل اپ ہوسی جالا۔ اتھے تک نی ساری صورتحال تکی ہے اور ہن تھوڑی دیر سٹے کرنے آں اور پھر تساں کی اگین دسنے آں کہ جناب کتنا کم مزید ہویا ہوا ہے۔ ہن تساں سائیڈ نا ویو تکن لگے ہو، فٹ پاتھ ایریا جڑا ہے نا، اے تکنے پے ہو۔ اے وی فائنل ہوئی گیا ہوا ہے۔ بیس سائیڈ پر گٹیاں وی رکھی چھوڑیاں۔ انہاں گٹیاں نا مقصد تساں کی پتہ نا کہ جڑا نا سریا بالکل نال اس نے جڑا نا جڑا ہے نا چھت نے۔ اور باقی اس سائیڈ پر تکن لگے ٹاپ جڑی ہے نا ادھروں تیار کر چھوڑی ہے۔ اور تساں اتھوں اندازہ کر سکنے ہو کتنی زیادہ اتھے گہرائی ہے۔ اور سائیڈ وال نی کنکریٹ جڑی ہے نا او وی فل ہونی ہے۔ اور پھر مڑی کے اوپر اے جتنا ایریا نا اے سارا جناب فل ہونا ہے کنکریٹ نال۔ اجے تاں مزید اس نے اوپر اجے سریا لگسی۔ ٹائم وی جناب تساں نال شیئر کرنے آں کہ اس لے ٹائم کیا ہویا ہوا ہے۔ اور باقی اسلام گڑھ سائیڈ پر وی کم چلن لگیا ہوا ہے، جس طرح تساں کی پہلے وی اپڈیٹ دتی ہے اسلام گڑھ سائیڈ نی۔ سامنے تکو ہاں جناب اسلام گڑھ سائیڈ۔ اج تساں کی دوواں سائیڈاں نی اپڈیٹ میں دے رہیا واں سیم ٹائم وچ۔ اے تکو۔ ٹاپ اپر تکن لگے ہوسو بندہ کھلتے ہوئے سریا دین لگے ہے، اور بیس وچ جڑا نا او باٹم نا سریا جڑا او بنن لگے ہوئے نے، اور سائیڈ وال اپر وی جناب بندے کم کرن لگے نے اس لے۔ میرپور سائیڈ نی اپڈیٹ جیڑی ہے، او تاں تساں تکنے ہی ہو، لیکن اج نا جیڑا ولاگ ہے نا، او بڑا زبردست ہے، کیونکہ اس نے تساں کی اسلام گڑھ سائیڈ نی وی سیم ٹائم وچ جناب اپڈیٹ لبھی رہی ہے۔ ٹائم تکی سکنے تساں اس لے رات ہے نا۔ 10:43۔ تقریباً 12 بجے تک جیڑا نا اے کم کرسن، اور پھر ظاہری گل ہے صبح مارننگ تساں کی پتہ نا کہ تقریباً 7 بجے، 6:30 بجے دوبارہ تو جیڑا نا ساری لیبر اتھا آئی جانی ہے۔ اے تساں کی نشان نظر آئی رہیا نا ٹیپ نا، اس جگہ پر وی جناب اجے ویلڈنگ نا کم ہوسی، اور پھر اس جگہ پر پائپ تساں کی پتہ نا فائنل جس لے سارا ہوئی جانا نا، پھر پہلے سٹیپ وچ وی ویلڈنگ ہونی ہے۔ اس سائیڈ پر وی تساں کی پتہ نا جیڑے ہول رکھنے ن، جیڑے گینٹری فکس کرنے واسطے یوز ہونے ن، اور پانیاں واسطے جناب جیڑے ہول رکھنے ن، پانیاں نے پائپ رکھنے ن، اے سارے جناب اس جگہ پر ہول جیڑے نا، او سارے اجے تیار کرسن ویلڈنگ نال، ٹھیک ہے۔ باقی اس جگہ پر وی تکن لگے تساں، اے جیڑے گینٹری نے اندر نا، فکس نشان کیتے ہوئے۔ یا تکنے پیو، اس جگہ پر ٹیپ لگی ہے، اس جگہ پر ٹیپ لگی ہے، اس جگہ پر ٹیپ لگی ہے، اس جگہ پر ٹیپ لگی ہے۔ انہاں ساریاں جگہاں پر جیہڑے نا او ویلڈنگ نال جو ہے نا او انہاں نے باکس جے بنانے نے اور پھر اس نے وچ جیہڑے پیلے پائپ ہونے نا او اس جگہ پر لانے نے۔ اے سامنے تکو، اس جگہ پر وی سارے نشان ہن۔ یا تکو، انہاں ساریاں جگہاں پر پائپ جیہڑے نا او لانے نے، تاکہ اس جگہ چ پھر کنکریٹ نہیں نہ ہونی اور ہول رہنے نے، اور اوہے ہول جیہڑے نا او اگے چلی کے گینٹری کی فکس کرنے واسطے کم اچھنے۔ جس طرح تساں اگے تکن لگے ہو، دوواں سائیڈاں پر ہول، اسے طرح اس سائیڈ پر وی اور پارلی سائیڈ پر وی، ٹھیک ہے۔ ایہہ جے ہول جیہڑے نا او اس جگہ پر بنسن۔ باقی جناب اس لے ہن ٹی بریک ہے، کیونکہ ٹھنڈ وی ہے وے اور کم کرنے کرنے نا جیہڑا بندہ فریش ہوئی جانا وے، اور ٹی بریک تو بعد جیہڑا نا دوبارہ پھر کم سٹارٹ ہوسی۔ جی ویورز، ہے جیہڑا میں اشیاء تساں کی دسیا سی نا، ریڑھی نے اندر جیہڑا سریا آنن لگے سن پردی نے۔ اے دیکھو جناب، ہن پردی جیہڑی ہے نا، اسی فکس کرنا شروع کر دیتا ہوا ہے۔ اور پہلا جناب جیہڑا اس طرح سانچا ہوا نا، او لایا ہوا ہے۔ اور اے پوری لائن جیہڑی ہے نا پردی نی اینڈ تک، اتھا تک لگسی۔ جس طرح تساں کی دساں نا، اے لگی ہوئی ہے اس طرح۔ جی ویورز، اے ساری اپڈیٹ جناب تساں نائٹ نی تکی ہے۔ انشاءاللہ ہن نیکسٹ جیہڑا نا تساں کی مارننگ وچ اس نی ساری صورتحال دساں، جس لے اس نی فائنل لک بنی جاسی، اور پھر انشاءاللہ تساں کی اس نا کنکریٹ پروسیس دساں۔ واپسی نا سفر جاری ہے، اور اس لے اگر ٹائم دساں نا تساں کی تے جناب تکو ہاں، 11 بجی کے 10 منٹ ہوئے نے، اور اج پتہ نہیں کیا وجہ ہے کہ نیند جیہڑا نا بہت زیادہ تنگ کیتے ہوئے، کیونکہ کل راتی وی نیند پوری نہیں ہوئی، مطلب 1، 1:30 ہوئی گیا سی کل وی، اور اج اس وجہ تو تھوڑا جلدی جائی رہیا۔ انشاءاللہ مارننگ تساں کی دساں اتھے نی ساری صورتحال۔ تساں نی محبت ہے، جس نی وجہ تو جناب میں جتنا ہوئی سکنا میں تساں نال اتھے نی ساری اپڈیٹ جیہڑی ہے نا، چاہے کوئی بھی ٹائم ہوئے، میں کوشش ہونی ہے ماڑی کہ تساں نال او اپڈیٹ جیہڑی ہے لازمی شیئر کراں۔ تے اسے نال جناب ہن مکی اجازت، انشاءاللہ مارننگ وچ ملاقات ہوسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی ویورز، ویلکم آخنا تساں کی اگین۔ اور نیکسٹ جیہڑا سٹارٹ ہوئی گیا ہے، اور کنکریٹ جیہڑی ہے نا، او ٹاپ والی سائیڈ پر شروع ہوئی گئی ہے 12ویں سیگمنٹ نی۔ اس تو پہلے تساں تکو جناب کہ جیہڑا اس نا فائنل کیا سٹیپ سی، جس لے بالکل ہر چیز مکمل ہوئی گئی ہے، او پہلے تکی اچھو، مڑی کا جناب تساں کی دسنے آں اتھوں کنکریٹ پروسیس۔ جی ویورز، جتھے راتی تساں کم تکیا سی نا، اس لے پائپ جیہڑے نا، او بالکل کون سا لگے ہوئے، اور اس وقت تکن لگے ہو کہ جتنے بھی پائپ ہیں نا، او سارے فکس کر چھوڑے نے، اور ٹرمپٹ پلیٹاں جیہڑیاں نا، او بھی اگے لگی گئیاں۔ اے سامنے تساں تکن لگے ہو کہ پائپ جیہڑا ہے نا، اس نے اگے ساکٹ وغیرہ لان لگے ہیں، اور پھر اس نے اندر جیہڑے نا بلیک پائپ جیہڑے نا، او پاسن۔ اور اے جناب اس لے تساں تکن لگے ہو کہ اس نی فائنل لک جیہڑی ہے نا، او تقریباً مکمل ہوئی گئی ہے، اور بس تھوڑی دیر تک جیہڑا نا انشاءاللہ کنکریٹ پروسیس سٹارٹ ہوئی جاسی۔ اے تکو ہاں۔ پائپ وغیرہ جیہڑے راتی تساں دسے سن، اس نے نشان وغیرہ لائی چھوڑے سن اور پائپ وغیرہ فکس کری چھوڑے ہن، جیہڑے گینٹری کی فکس کرنے واسطے یوز کرنے ہن یا بارش نے پانی واسطے جیہڑے رکھنے ہن، اور باندھے وغیرہ لان لگے ہن، تے بس ہن مڑی کے مکمل ہوئی جاسی انشاءاللہ اے سارا پروسیس۔ جی ویورز، تساں تکیا ہوا ہے کہ کس طرح جناب اس کی بالکل کمپلیٹ کر چھوڑیا ہوا ہے۔ اور ہن جناب کنکریٹ جیہڑی ہے نا، کنکریٹ پلانٹ پر تساں تکن لگیا، مکسر تیار ہے اور کنکریٹ جناب بالکل ریڈی ہے اور لئی کے جائی رہے ہیں ٹاپ والی سائیڈ پر۔ اور اج الحمدللہ میرپور سائیڈ پر 12 سیگمنٹ جیہڑے مکمل ہوئی جاسن، کیونکہ ٹاپ نی کنکریٹ اور سائیڈ وال نی سیم ٹائم وچ ہوئی رہی ہے۔ تے اچھو ہن جلنے آں دوبارہ ٹاپ والی سائیڈ پر اور تساں کی دسنے آں کنکریٹ پروسیس۔ گڈی جناب فل ہوئی گئی ہے۔ اے تکو جناب، بلال بھائی بھی باہر آئی گئے۔ ہن جناب اس نے چلے سن سیمپل۔ ریڑھی آئی گئی ہے۔ اور سیمپل لیسن، کیاں کہ تساں کی پتہ نا سلنڈراں چ بھرنے نے، اور اس سے نال جناب پتہ چلنا کہ کتنی جیڑی ہے نا او سٹرینتھ آئی گئی ہے۔ جی ویورز، تساں تکیا ہوا کہ کنکریٹ پروسیس جیڑا نا او سٹارٹ ہوئی گیا ہوا ہے۔ میرپور سائیڈ پر 12 سیگمنٹ جیڑے نا او اج مکمل ہوئی گئے۔ اور کیاں کہ ہن ٹائم جیڑا نا کافی شارٹ رہی گیا ہوا ہے، کیا پتہ ہن ٹائم پر ولاگ اپلوڈ ہونا وی ہے یا نہیں۔ تے ہن تساں کولوں میں اجازت چاہساں، ولاگ آلریڈی کافی بڑا ہوئی گیا ہوا ہے۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال دوبارہ ملاقات ہوسی، جیڑی وی اپڈیٹ ہوسی رٹھوعہ ہریام برج نی۔ اور اسے نال ہن میکی اجازت دیسو، انشاءاللہ نیکسٹ ولاگ دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔